السلام علیکم گلیں چاروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ مرچیگیں سفر مئے گوں الشہزاداں انت اور قصہ مرچی باز دبنگ انت اور استاد سیاہو انت اور اے واجہ مئے ہمبراہ انت۔ تو ما یعنی سفر بنگیج کتا چاپ چوکیا و مئے بس جو چی گوشاں، بلوچی چی گوشاں، ڈیورا؟ بس چلائنوک، بس چلائنوک واجہ دولت جان ایں اور مئے سفر انشاءاللہ جاری ایں چاپ چوکیا۔ استاد تو چی میسج دیگ لوٹے؟ او استاد دبنگ، تواری کم چہ کتے کاں آیا؟ گلشیر صاحب، گلشیر، گلشیر۔ ہاں، تو چی میسج دیگ لوٹے؟ ہاں، بدے نو وشیں گپاں بجاں۔ اور خیر اگر نہ جنے اور موتے جنا۔ ہاں، موتے جنا، بالکل۔ مئے سفر مرچی جاری ایں، ما ہمے ترتیب ءَ کو۔ ما وتی ٹرانسپورٹ یعنی مئے 21 سال ایں، من جو سفر کنگا من ٹرانسپورٹ ایں، جو پیسر بلے 15 سال ایں منا ہوش کا کہ ما الشہزادہ سفر کنگا۔ تو ہر ٹائم با چو نہ ایں، بلے مرچی منی گونا یک حادثہ ایتا کہ منا سیٹ، پنچ سیٹ ما بک کتا گو مرچی ما گڈی ءَ نشتگ۔ اے منی وتی سزا ایں، منی وتی جند ٹرانسپورٹ ایں، چمے واسطہ۔ اور منی سیٹ ءَ منی، اے منی سامان ءَ، اے واجہ شے۔ منی خالص منی سامان ایر ایں، منی سامان سے بیگار ءَ۔ جو 5 لاکھ کے سامان بیگا یا کجا مردم اب چوکے ایر کرتی، شما وت انصاف بکنے۔ 5 لاکھ کے سامان، شما 5 لاکھ روپیہ ایر کنے۔ اے نا، اے اتکا چہ، یعنی سامان منی درو اتکا ڈنی خلیجی سامان، ہر شمپوئی قیمت، ہر صابونی قیمت مئے ملکی 500 کلدار ایں۔ سوری مان نہیں، بلکہ پدا ہم لوگا ٹون درو زانے۔ او ہمیں سامان رندا سور نہ، وجہ شمپو، تیل، مخلوق عوام ہے، ہمارا وارتگاں۔ تو دیما شمارا کہانی پیش داریں، مسکرا کنم، منی وتی ٹرانسپورٹ من وتی قربانی داتا، تو سامان ایر کنے، کہ ٹرانسپورٹ میں وتی کی مشکل نہیں، میں شما کمی گیشی جو بند۔ باقی سفر ہے، سفر یک دومی خیال داری۔ اور مئے سفر ہمشے بنگیج ایں، ہر کجائے اللہ ہے۔